أزول نشوف يسون في سكون غار السريدة كيني تصبحيت عندها دناوي ذاش دبوين يغميسن بوسكيني 3 ديسمبر 2019 سكين بوسن سنة 3 ديسمبر أقلا السريد سكتي زوزو يتسوالي ما كذا كيني مازال تصفات قناوت مازال بيضار الشتوى كيني واثا دونك اخلا اونيد نقدم كان هي السريده كيني اونيد نقدم ذا شي بين يغمسن لا دغا كومبيتيسيون اكد لو بيتور كتسولي من البيتور افيك ان شيفر ان الشيفر كيني ام قران لو كونترا افيك كوسيدر يستنيا لا جي اس كا يظلي لا يبيد غاف 15 مليار نص سنتيم. Alors, 15 milliards pour la JSK Mellel, on aura notre mot à dire en face des poules. ذاك اليوم استقسم بوعكاز دونك لونترينور لا جي اس ام بي يدينا باللي بارفوا لو اس تي سوبلي اون ديفونس يفو اون بروفيتي التذكره يفكدك لي كونساي مع تبعت لي مع لا جي اس كان تساف افريل دي السن كتسولي ذاك اليوم كتب ديالنا انك attention, ils sont dangereux en début de match. Il faut avoir le monopole du jeu. Ben Saïd Haddadi, Bounou Ahmroun peuvent faire la différence. Dès qu'il y a des années Hamlaoui, un ancien joueur de la GSK, à une certaine époque, le ST redoutait la GSK. Voilà, donc est-ce qu'il y a là le buteur de la GSK يفي كالتنظن دستنيا وكونتران يدي يخدم لا جي اس كا داش يدنا داخل داش يدينا البيوتور على الانتيريور على الانتيريور دي باج انترن والناس يبويد لدى غير يعني لا جي اس كا ثورا دناوين غفين يدينا لا جي اس كا خاطر تقصيد تساوين سيوسيا دونك في الكونترا كي يتوسطني اني يظلي على حساب لو بيتور يناش تم زواروت دونك واحد 15 مليار ان ابور فينونسي كونسيديرابل بور سيت سيزون دونك داين العالي سي اون بوفي دوكسيجين بور لي كابيل كتكتبن الذاكيني ذا شو انك تونيت إمي أستريا كني تونيت عند سواق توستقساو هاد الوالية ناس أميكا في الستاد مايلا أدوالنا الخد ماينس دونك نايك لي كابيل attendent beaucoup du ministère de la jeunesse du sport pour l'achèvement des travaux du nouveau stade كتزرع مخصصني دريما أطاس أعكورن ديسلي ذاكني الوالي نتيزي وزو يجاوبد يناد بلي actuellement le dossier est au niveau des autorités centrales du pays. La reprise des travaux de cet important projet ne saurait tarder. C'est en principe d'ici la fin de l'année. Actuellement, les travaux ont atteint un taux de 85%. Il ne reste pas grand-chose. Le stade sera réceptionné dans un délai de 10 mois. Voilà. ويرنا يند الوالي ذاك اللي la GSK n'est pas un club qui représente uniquement la région de la Kabylie, mais toute l'Algérie. Je tiens à féliciter l'équipe et tout son encadrement, dirigeants et joueurs pour la victoire réalisée le week-end dernier en Ligue des Champions. Voilà, je leur souhaite d'autres succès lors des prochains matchs. Nous sommes toujours disposés à aider le club qui mérite toute notre attention. دونك وكيل ذا والد يبوي الوالي خاطر لا ولايه يدلا لا سيريموني دو سيناتورا كيني الطاسي قم ضبرن يجي كان دينا الطاسي قم ضبرن يدي حضرن ذوك كان ذا كيني بوند غاف ملال ذا شي دينا غاف الكونترا كيني كونسيدير nous apportera un plus et nous ne comptons pas lâcher nos objectifs. تم زوالوت يند ملال كني غتي دينا وهذا نكوني ميسن ساولي ظلي هنا كي سويت كلا ديوري دي كونترا سوا بور لي 3 بروشين زاني خاطر ما الا سواسكان سي با سا دونك
أكد يشدنا ذاك أكد ينا شريك من ذاك. Je suis certes content, mais je souhaite qu'il soit prolongé au moins pour 3 années, car cela va nous permettre de concrétiser tous nos projets. Ce qui nous intéresse n'est pas uniquement d'avoir de l'argent pour le dépenser, mais surtout bâtir le club sur des assises solides, et notamment réaliser de grandes infrastructures. Voilà, c'est le projet Chérif Mellal et Douane au devant de la scène. La GSK peut être le club qui fonctionne avec un budget maigre. L'essentiel, c'est les résultats sur le terrain. Nous ne fermerons pas la porte aux autres partenaires. Et donc, pour juste rappeler que le club a officialisé déjà des conventions avec Souma, Mithri, Cevital, le Niem, qui nous aident beaucoup. Donc, on demande aussi à l'ONEL de Azazgad de faire un effort pour nous aider. Voilà. Nous aurons notre mot à dire en face des poules. يلزم الحل لا جي اس كا galvaniser مانيش ان شاء الله هذا فوالا لا فوتو لا سي فوالا on nous appelle سوات يجيو نخدم لا روفي دو بريس غادي يسولون مر الفازا ترونكيل فوالا دونك هاتها لا فوتو سور فتاة الذي كوبير إلا واحد يسولن يسوات يجيو نخدم لا روفي دو بريس تسولك لنا ذاكيني Bouakez, donc l'entraîneur de la GSMB, et Dina, les Kabyles sont capables de réussir quelque chose offensivement. Donc, il faut les conseils qui n'y a خاطر السن التونسي نسان بوعكاز معاذ بوعكاز voilà. Donc, la GSK doit être bien concentrée et organisée. Des possibilités pour les Kabyles lorsque l'Est oubliera de défendre, faire très attention au début de match. Il ne faut surtout pas encaisser et avoir le monopole du jeu. Pour que se qualifier, la GSK doit récolter le maximum de points. Bien sûr, il aide gagner le premier match est important et la GSK est capable de confirmer à Tunis. Une petite information. رناي نقال كانت رامي زعف الكوتش Velud, finalement a dû le groupe, comme annoncé auparavant. Le coach Kabila a écarté un année du groupe en lui interdisant l'entraînement avec ses coéquipiers. Le joueur a été ainsi privé de préparation pour le match contre Vita Club pour des motifs disciplinaires, puis cet élément a refusé de jouer le match face à la GS Sahara avec l'équipe réserve. Hier, c'était la levée de l'embargo puisque l'attaquant Kabyle a été autorisé à réintégrer le groupe. Il sera concerné par le déplacement de vendredi, surtout que Belharbi est forfait à cause d'une contracture à la cuisse. Ce sera une excellente opportunité pour René de se ressaisir au cas où Velud lui donne la chance. لكن صراحة مرنا يدميس لا ريجيونال تمن تقدر تكوش ثمن بوزدان. Voilà, on lui souhaite bonne chance. وكي دونك ديبون لو بوتور الساكني دون وليد توران compétition ذا شو يدينا compétition ذا شو ديبون السكي compétition أكد سواليم على une يكتب دينا GSK considère un contrat de 15 milliards. Mellal sauve son mercato. Boug Moula, le président, m'a contacté, venu de me veut. Voilà, le Mohim. Wakini, Ben Chilifa, très incertain. Plus de 2000 fans attendus à Tunis. C'est de Wali des choses d'une compétition des pages internet. Quel soit ذاكيني في الكونترا qui considère donc c'est un contrat de 15 milliards de centimes par an. La GSK les recevra pour Sakini en 3 tranches. Voilà, il se met ذاكيني
دونك الكومبيتيسيون سمكتان باللي الى ندير السي فيتال في كاد زاد 12 مليار سنتيم اي جي اس كا على حسابيس ذاكيني اكد سواليم شريف ملال الانسان يبغى ان كونترا دو 3 ans او بليس يا خاطر هي يزمرن هذا تصار زاد هذا شي دينا ينا يعطيو هاد الكل j'aurais aimé que ce contrat soit de 3 ans ou plus, c'est pas uniquement pour une année. La GSK a besoin d'aide des entreprises de la région et je fais appel à l'occasion à la POI et à la PC de Tizi Ouzou d'aider la GSK financièrement, a-t-il déclaré. لكن يبد من un bon apport pour le club. Donc, je كان ينادي la GSK fonctionne avec un budget trop maigre par rapport aux autres clubs. Je lance un appel pour le NEL d'Azazga pour nous aider. Le NEL, c'est les appareils transformateurs industriels. Voilà. Il n'y a que nos chances en face des poules sont intactes de ça. La GSK, Inch'Allah, هتظهر أرزات فوالا grosso modo دوا كاين sauf que le reste كويس petites informations هذه كان توبال وين اللي بياني يدبوا لا جي اس كا هذه يبدو l'entraînement la semaine prochaine هذه يدو لا جي اس كا مرد غالن في هنا دي تونس وذاك يفيليو باردونار الناي الناس ديجا بيتي ديالني وذا ميس لو بيتور ذاكيني كابا جي اس كا ابي كيلو ريلي غي خطر سيكل تاكيني كابا اي فونكسيونين دونك لا جي اس كا تروح 8 كيلو روايض براتيكمون هذه 5 ل 8 كيلو هكاكيا رنو لي ديبلاسمون على الاكستيريور دونك سي فريمون ماغر لي ماتش عندها لا جي اس كا تولي البوبليك كينيس لكن il y a plus de 2000 fans attendus à Tunis. Tous les chemins mènent à Rades. رادس لم كان دايلا الستاد اولمبيك اللي تلعب ترجين تونسي نا ليسبيرونس دو تونس دونك فوالا سي ليسونسيال وني دبور بن شريفه très incertain face à l'espérance de Tunis. Voilà, السكري devine la décision mais il بن شريفه غادي يلعب نخطي pour vendredi. Donc هو كي كان يوني دبويغ هكا السريد سكتي زوزو يتسوالي مكاكيا تشبح سوالي تيزوزو تشبح تشبح تملح هكا قارن صبحيت كينيو ولاش يسينا ولاش يصفى شو هي إلا كرا ولات وزريما لا بوليسيون ناخد لوميديتي يدي تسالي سفلة تمدينت لا فيزيبيليتي ني با فريمون شوي حاجة كومبليتمون هكا خارنا كني تصفر مليحة كني تقناو يزم الحل لا بوليسيون فوالا دونك أوليني كان أزكى غير ترزو أزكى غير ترزو لا جي اس كان غير تونس تسوي بارفول لإير تونس غير 12 راه تقلع 12 ونص وقيلا تقلع تقلع في الجزائر 8 عندها نضمع هذا الدربح ديالنا الدولة غنبغوا ريزولطا نكوني غنخلق ذاك سريد سكتيزي وزو أو نساوي سريد روايض من وعى نرجو هذاك لافيل عند الدنوفة كاش حاجات كاش كاين اللي غنفهمو أو ندينا وين فلاس هكا غن ديراكت أو نديرو فيديو دونك قيمة ديالنا قيمة كابيني التلفزيون تبص لي فيديو إذا نساوي النظام غاف يحريش النظام مخالفا ما تبغى ما دوالين تموت النار تموت الون أدوالين أمشي السعيد شنو يغدر يعني السعادة شنو الحوايج ديال السعادة يعني اللي عليك أثني تسكن وندلو وين تي روبورتاج غاف يعكورن إلا يوم كان دينا الله الصوتي وكي تمدينت يفسد يبدا يفسد نفا تصل بقجاني صغيما دينا نصور دينا يقجان هكا يقجان دي شيان يمد دي شيان وتصورنا مدانا مي
العالم بلي ذريت الوقت يقوم كان خدمن طوافل لانت طوافل بايلك لانت هي الدورة السكرين طوافل دينا الفرع الكيكيدير خدم ما أملي طلاش كاشي طوح والكبار كان واقيلا السكرين لي زاكوتمون دو روت نوفد دينا كرا كني سكراين لأننا كنكونين كرا ستادير كرا نسعى لوتوريزاسيون لاميرين ساعات طوافل دينا لي زون اكسبوزي مثلا تقيم الكرسي طوافل أتخلصهم ذا شو كان ماشي ذا كاينين إذا المشكلة خاطر لنا تطور في النظام كراكليت زمر النصح كي ديوث تفضل أظن غدا هذا المكلام معنا إلا الحالة ديالنا وزدي ثرا إذا شاد ذاك سالني إلا ودي بغينا كي نتساوي اللي غادي يخدم ديما لي تواليت بوبليك العالي كنت سي اون بون شوز. المهم هذا وليد ناوي روبورتاج من بعد في التنمية كنا ناويين لي روبورتاج يتنميون النظام دونك ادناوي غافا كاينين ادناوي يعني وليد ناوي تصور ببعيد نرزان رجونا سيما نتفض كان ببعيد ان راه كاينين مخالفه مازال ويفوك داك يتبين باللي بعيد يتبين باللي يتصابون سي غزال هو كي كان يزمر وانت دنيا الصبحية كاينين ما تفهم هذا أوند راه تمدين تنتيزي وزو أدواني مثل مدين تنتيزي وزو هكا سيت سواليم كاينين وزرا غير مزمر غادا هادو خما هاد الزومي غاشي طور أدوانيم فوالا هكا كاينين اللحون في لا سيركيلاسيون الناس فوالا تاكي تمدين تنتيزي وزو هادي الصباحية كاينين رجعونا تدار فينا رجعونا فوالا الزومي شيطا هنكمل كاين رجعونا تاكي تمدين تاكد رجعونا مي قرابنت فيه هنا سبيطار مبلوى كتيتواليم فوالا دونك كان اكون جا تصور كاينين تمدين تيزي وزو دام قال ديرو على الكثير فوالا تمدين تيزي وزو تنمير المونا ودي كان كويس ذاكيني ودخل مارا لي كومونتير معليش الزول في اللون ندم في اللام تنمير المون ارتفاث